اسان جي ڀرپاسي ۾ اڻ ڳڻيا اهڙا جانور ۽ جيت جڻا موجود آهن جن جي اسان کي ڄاڻ ناهي. ڪيترائي ماڻهو سمجهندا آهن ته وٽن جيت جڻن ۽ جانورن بابت سموري ڄاڻ آهي پر ائين ناهي. ڪيترائي جيت اهڙا آهن جيڪي اوچتو پنهنجو روپ ئي تبديل ڪري وٺندا آهن ۽ ڏسڻ وارا حيران ٿي ويندا آهن. اهڙا ئي ڪجهه جيت آسٽريليا ۾ موجود آهن. هن وڊيو ۾ اوهان کي اهڙيون تصويرون ڏيکارينداسين جيڪي شايد اوهان اڳ ۾ نه ڏٺيون هونديون. هن ٻوٽي کي اسنيپ ڊريگن چيو ويندو آهي. اسنيپ ڊريگن جا ٻج جڏهن کلندا آهن ته ائين لڳندو آهي ته انساني کوپڙيون وڻ تي ڦٽي آيون آهن. هيء انوکي تصوير ائين لڳي رهيو آهي ته تانيئڙي سمورن مڇرن جو شڪار ڪري گهر وارن کي مليريا کان بچائي ورتو آهي. هن فنگس جي تصوير ڏسي لڳي ٿو ته هي ڪنهن انسان جون آڱريون آهن پر هي هڪ زيليا پوليفارما نالي فنگس آهي جيڪو زمين ۾ ائين ئي ڦٽندو آهي. هن ڏيڏر جي حرڪت ڏسو، هي ڏيڏر پاڻ کان وڏي تانيئڙي کي ڳڙڪائڻ جي ڪوشش ڪري رهيو آهي. هي تانيئڙو ڏسي اوهان کي ائين لڳندو ته وڻ تي ڪنهن هن کي چنبڙايو آهي يا هي مئل هوندو، پر ائين ناهي. هي حيرت جوڳو تانيئڙو خطري جي وقت پاڻ کي اسٽيڪر جيان وڻ جي ٽارين سان چنبڙائي انهن جو حصو بڻجي ويندو آهي. آسٽريليا مان ئي آيل هڪ تصوير ۾ هڪ ازدها نانگ پنهنجي لاء جاء ڳوليندو وڃي ڪموڊ ۾ گهڙيو. ماکيء جي منارن کان هونء ئي ماڻهو پري رهندا آهن پر ماکي جي مکين سان ڀريل هن ڪرسيء کي ڏسي ڪير به هن تي ويهڻ جو نه سوچيندو. دنيا ۾ چمڙن جا به ڪيترائي قسم آهن پر هيمر هيڊ بيٽ هڪ عجيب چمڙو آهي جنهن جي شڪل اهڙي عجيب آهي جو ڏسڻ سان حيرت ٿئي ٿي. هن تانيئڙي کي وپ اسپائيڊر چئجي ٿو جيڪو پنهنجن ٻارن سان ڪنهن محفوظ جاء جي ڳولا ۾ آهي. اوهان سانڊرا ته ڏٺا هوندا پر سانڊري جو هي قسم به حيران ڪندڙ آهي. هي گرمي ۾ سوڙهو ٿيندي نظر اچي ٿو. عام طور تي گهرن ۾ موجود لال بيگن کان ته ماڻهو ڊڄندا آهن پر خاص طور تي عورتون وڌيڪ ڊڄنديون آهن. هن جانور کي ته ڏسڻ کان پوء انهن جا ضرور ڇرڪ نڪري ويندا. هي سامونڊي مخلوق آهي جنهن کي آئسوپوڊ چيو وڃي ٿو. هن تصوير ۾ اوهان ڏسي سگهو ٿا ته تانيئڙي ڪهڙي ريت هڪ ٿلهي ڏيڏر کي ڄار ۾ ڦاسائي شڪار ڪيو آهي. نانگ جي هوشياري هن تصوير ۾ ظاهر ٿي رهي آهي ته ڪهڙي ريت هن چالاڪيء سان مڇي جو شڪار ڪري ورتو آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.